meron. Isa ulit. نشاهد بمستواه الكبير، لم نشاهد ايضا بعطاء الكبير، لكنه يظهر مع جيسوس، يظهر مع هذا الرجل العنيد العجوز الذي يقول للاعبيه لا نريد ان تعود الكره للخلف، فكل ما يريده ان يقدم النصر للامام في محاوله تغطيه دفاعيه مباشره. Ayan yan. Ayun na guys. Wala kami nakitang fireworks. At least nakasakay na ako ng tren. Una sa lahat. Nakasakay na ako ng tren. Dito may sakayan na papuntang